ہن میں دعوت کلام دے سان سائیں عبدالقادر بیوس صاحب حسین تے اپنا کلام پیش کرے سن تمام شورا حضرات کو التماس سے مہربانی کرتے شورا حضرات ڈھیر سارے اختصار دے نال اپنی حاضری پیش کرے سو ساڈی قوم دے ڈنگرو نال تھیو جل تخت لاہور تو پاک ہندو ساڈی قوم دے ڈنگرو نال تھیو جل تخت لاہور تو پاک ہندو اساں گھننا سرے کستان سبھو نہ وستی شہر نہ چک گھندو ہن سارے آلسا چھوڑ دیو ہن سارے آلسا چھوڑ دیو کر پوو بس ٹھک پھک گھندو اساں بے وس کہیں تو ڈر دے نہیں حق دار جو ہے سے حق گھندو اساں بے وس کہیں تو ڈر دے نہیں حق دار جو ہے سے حق گھندو ماں دھرتی دے وکڑے تھی گئے کہار اساں تے ککڑے تھی گئے اساں بے وس رودے ودوں رودے آتے تکڑے تھی گئے اساں بے وس رودے ودوں رودے آتے تکڑے تھی گئے کہ بیا ایک بنت جو چون نال تھی چھپر چمدا ہے او رل ملتے ہی ہو چھپر چون چون نال سی چھپر چودا ہے او رل ملتے ہی ہو چھپر چون کئی پاسوں ہی ہاتھ چھوڑوں نا ہر پاسوں ہی ہاتھ تکڑا پاؤں بے کہیں دے سر وچ کیا درد ہے بے کہیں دے سر وچ کیا درد ہے کم اپنے اپنے ذمے لو ہن بے وس سرکستان کتے ہن اپنا اپنا زور دکھاؤ مہربانی سے ہم چیڑے دے چلکاٹ سنے ہم چیڑے دے چلکاٹ سنے خود آپ میں چیڑی تھی گیا ہم چیڑے دے چلکاٹ سنے خود آپ میں چیڑی تھی گیا میں بھن دے میں دے ماٹے کو ایک دکھی ڈیڑی تھی گیا او بے پرواہ محل اگوں گریڑی تھی گیا اُدھے عشقت بے وز دکھ دکھ تے ایک تُرڑی بیڑی تھی گیا اُدھے عشقت بے وز دکھ دکھ تے ایک تُرڑی بیڑی تھی گیا جو جیرا کھیرت پانی سٹے کھوٹے جیندے ہومن وٹے جیرا کھیرت پانی سٹے کھوٹے جیندے ہومن وٹے اوہ بے وز آپ پوری سے جیرا بیدی کبر کھٹے وہ بے وس آپ پوری سے جرا دے دی قبر کر کے وسلام